پهتو. مان ملاکڙو مڪلي ٽي وي جو رپورٽر محمد امين جوڻيجو پهتو آهي. وڏي مهربانيون محمد امين جوڻيجي صاحب جو. وري توهان ڏسو آهي رپورٽر پهتو آهي محمد امين جوڻيجو. وڏي مهربانيون لاڙ ملاکڙي مڪلي ٽي وي جو اسان جو رپورٽر پهتو آهي محترم جناب محمد امين جوڻيجو. ايڊمين عنايت علي خاصخيلي. سردار محمد خان جوڻيجو سخت مقابلو. سڀني مهمانن کي منهنجي اها خاص گذارش آهي ته. سڀني اميرن کان کان وٺي سومار دوستو پير سائين سڪندر شاھ جو 1000 رپيا بل غلام حسين پٺاڻ تي با علامي شيلاڻي جو 1000 رپيا بل ۽ مير وزير ٽالپور جو 1000 رپيا بل با سجاد ميمڻ جو 1000 رپيا بل ۽ اسان جو بل پيارو با وڏيري علي نواز راڳي جو 1000 رپيا بل ۽ سائين شفيع محمد شاھ جو 1000 رپيا بل. سائين ابوبڪر سمي صاحب کي ڀليڪار. ڪانه. آئون سائين سڪندر شاهه جيڪا به ان سان گڏ سنگت آئي آهي ان کي اها گذارش ٿو ڪيان ته غلام نبي شيدي انقلابي پهلوان آهي. هن پهلوان غلام نبي جيڪو ڪردار آهي غلام نبي جو وڏو آهي ۽ سڀئي توهان ان کي ڀائيندا رهيو. غلام نبي توهان جو پهلوان آهي. هن ميلن ملاکڙي جو سينگار آهي غلام نبي شيدي، منهنجي سائين سڪندر شاهه ۽ اسان جو سابق ناظم سائين پير علي سر شاهه کي سڀني کي گذارش آهي ته غلام نبي تي سڀئي دل رکو. ادا ڳالهه ٻڌو رزاق مولانا مون توهان کي وري به عرض ڪيو آهي رزاق رستم ٿي گذريو آهي رزاق پهلوان آهي. سگهڙ به آهي شاعر به آهي پهلوان به آهي ڪمپيئر. هي ملاکڙا ٽي جو هڪ ڀيرو مير حسن سولنگي منهنجو لالا گذارش آهي هيڏا پهلوان اچي پهلوان خان بهادر شورو. محمد رحيم گهري صاحب جو بل آهي. 500 رپيا خان بهادر شورو. 500 رپيا بصر سنگهار صاحب جو بل آهي. پير بچل شاهه به جالو جو مون کي 1000 رپيا بل ۽ انشاء الله تعالي چيئرمين قادر علي لاکي جو مون کي 1000 رپيا بل علي نواز جو مون کي 1000 رپيا بل. ميرا اميرن سان اپيل ڪريان ٿو استاد مشتاق مڱريي کي سڀئي دل کولي انعام ڏيو تاڪي اسان جي به ڳالهه ٿئي ته استاد. ملو قبلا سائين سر سڪندر سائين پير سڪندر شاهه کي وڻنديون پائدار خيرو جمالي شڪارپور ۽ غلام نبي شيدي ٺٽو ضلعو. آئون سلام ٿو پيش ڪيان پير سائين علي حسن شاهه سابق ناظم سائين جون وڏيون مهربانيون تمام ڪنهن دور کان وٺي لطيف جي حاضري ڀريندڙ آهي ۽ ناکو گولڊي شاهه جون مهربانيون ناکو عبدالمجيد جت صاحب جون مهربانيون حاجي زمان جت صاحب جون وڏيون مهربانيون سخت مقابلو پهلوان غلام نبي شيدي. پهلوان غلام نبي شيدي پهلوان خيرو جمالي اچي پهلوان خان بهادر شورو. پهلوان ملهار شيدي گهرائي لاء گلدستو ڪراچي کان پهتو آهي. سخت مقابلو پهلوان خيرو جمالي ۽ پهلوان. سرڪار سلام آ سردارن کي خليفن کي سلام آ تمام سهڻو سرڪار پير بي سنگار وڏي محنت ڪندو آ پنهنجي پوري ٽيم سان ادا پير بي سنگار عبدالحميد سنگار عبدالرشيد سنگار عبدالشڪور سنگار محمد هاشم سنگار ڀائي پهلوان گلدستا هئا دل کڻيو گلدستو قبلا سائين بچل شاهه سائين بچل شاهه جو ۽ محترم جناب محمد يوسف هنڱورو صاحب وڏي منشي صاحب جون وڏيون مهربانيون سخت مقابلا. هيرا پهلوان ملاح شيدي، دل، گادي نشين جو پرچو، قبلا سائين بچل شاهه جو بل آهي آڪاش شريف 500، قبلا سائين مانارا سائين سڪندر شاهه، هيرا جالو سرڪار گادي نشين، عنايت خاصخيلي بل 500، سخت مقابلو، واڙي وارا محمد هئا، محمد سائين. لاکي صاحب پهلوان حفيظ خاصخيلي گذار چائنا وٽ ۽ عرفان چاچڙ ٻنهي نه گذار چائنا وٽ سخت مقابلو پهلوان غلام حسين پٺاڻ راهب شيدي مل پهرين مقابلو سخت مارا چاچا ادرا ٻاريا اکريون مغريون ٻچون ٻنر پاسا پکا اڌ اڌ بن ڪا بلاٽي اک بلاٽي ننڍو هجي وڏو هجي پوڙهو هجي پڪو هجي ڪارو هجي پوڙهو هجي پوليس وارو هجي چور هجي ملو هجي مهاڻي هجي لڳي تاري لڳي تاري لڳي تاري لڳي. جيئي سدائين پير سائين نيشان شاهه سدا آباد ڀاء سائين شفيع محمد شاهه سخت مقابلو منهنجو ٿورو سائين پير صاحب جو شاهه پير هزارو اچي سي رهيا شاهه سائين حيا شاهه ماريو سائين حيا شاهه بل کوليو اچي سي رهيا واه ڪارباز لڳي تاري لڳي. ملا ٿو ڏسجو اتي ۽ اسان جو ايڊمين آ نير سسو لڳي واري سيد اياز شاھ بخاري. ابا سائين اياز شاھ توسان وڙهندو پر هتان اچي وڃو. غلام زين پٺاڻي آئون ملهه ڪرايان وري مهمان ويندا غلام زين پٺاڻي ملهه ٿئي. ڀلي غلام حسين پٺاڻ جي ملهه ٿئي پر غلام حسين مان ۽ رجب مان جيڪو چڙهي اهو مون سان مقابلو ڪري ۽ حد بجيا مقابلن تائين سخت پهلوان غلام حسين پٺاڻ ۽ پهلوان هيڏانهن راحب شيدي ٻئي بهترين پهلوان آهن ڪيا بات هي ۽ استاد مشتاق مگري جي وڏيون مهربانيون آهن پاڻ مؤمن شخصيت آهي جنهن باقاعده هن ملاکڙي کي چار چنڊ لڳايا آهن بابا مقابلن تائين سخت ڏسو ته ڇا ٿو ٿئي بابا کڻي پنهنجي پاڻ کي رليون ۾ ويڙهي بابا ائين اٿلائي شيدي کي جو ڍڪ تان اٽي جي ٻوري ڪري پئي هجي ۽ ٻي ڪو منهنجي عنايت او عنايت عنايت الله خاصخيلي منهنجا ڀاء او عنايت الله خاصخيلي گذارش آهي هڪڙو منٽ گذارش آهي. ڳالهه اها آهي ته اسان جي پوري دنيا ۾ ملاکڙا ڦهلائڻ واري شخصيت مير حسن سولنگي جي پوري دنيا ۾ پنهنجي ملاکڙا ٽي وي جي ٿرو جيڪي جيڪيٽ پيل آهي ملاکڙا ٽي وي ٿرو پوري دنيا سخت مقابلو پهلوان ٽال مگرار. سڪندر سائين جيئي سدائين. واه سائين پير سڪندر شاھ سدا بهار اي سر امير يار جو يار تمام سخت مقابلو پهلوان ٽال مگرار. پاڙي ناکا محمد عالم جت. سخت مقابلو. رزاق ملاح کي سڀئي انعام پيا ڏين. رزاق کي گذارش آهي نه وٺي. رزاق کي گذارش آهي ته ان جو يار ته دوار سڪو شراڪو قادر لاکي جو وڏي مهربانو. سخت مقابلو. پهلوان انتها مگرار. واه مگرار واه مگرار ۽ پهلوان. وزير ٽالپر صاحب جو 1000 رپيا، محترم سائين سجاد ميمڻ صاحب جو 1000 رپيا، محترم جناب علي نواز لاکي صاحب جو 1000 رپيا، محترم جناب سائين پير سائين شفيع شاهه جو 1000 رپيا ۽ محترم جناب عبدالشڪور ڪوڙر صاحب جو 1500 رپيا بل. محترم سائين عبدالشڪور ڪوڏر صاحب جو بل آهي 1500 ۽ محترم جناب سو رپيا، چيئرمين قادر لاکي صاحب جو 1000 ۽ محترم جناب محمد جوکي صاحب جو 1000 رپيا، محترم جناب غلام مصطفيٰ جوکي صاحب جو 1000 ۽ محترم مانار سائين عبدالحميد سگهار 500 رپيا بل آهي غلام شير پٺاڻ تي. ٽوٽل بل ڳڻي ٻڌاء. ابا هاڻي آئون کيري سان ملهه ڪريان ٿو يا خانو جي ملهه تي، فوجي پنجابي جي تي، لالا پهرين تون ملهه ڪر، تيسين ابا ڀوري ڀيل جو قدر ڪري جيڪو ٿر کان مهمان آيو ڀيل. ابا ٻيا پهلوان ويهي رهو جيڪي ڪري آيو 30 جوڙا وارا لالي جي ملهه تي ۽ اهڙا فوجي اهي پير ۾ پٺو ٻڌل هي فوجي آ هن فوجي تي بل رکو سائين سان منهنجي اپيل فوجي ڀلو پهلوان پڙهيو لکيو. لالا ابا لالا جو بل ٽوٽل ٻڌاء گهڻو ٿيو. ابا ٽوٽل بل ٿيو لالي تي 15,000 تاڙي لڳي تاڙي لڳي اهو لالو جي ڇڪ آهيان تاڙي لڳي. صدام ملاح ۽ فوجي وڙهندا ڇا جي ڪري ان ڀيل سان ناجائزي ڪئي آ هاڻي ان سان فوجي وڙهندو دولارين کي انعام ڏيو هي سڄي رات ويٺا رهيا ناڪي تي ابا هاڻي سائين اياز شاهه جي ملهه تي ٻيا ملهه ويا آئون ملهه ڪريان ٻڌو ني رزاق ملهن سڀني کي ويهاري جيڪو نٿو ويهي ٻاهر ڪڍي ادا اياز شاهه. سائين بچن سائين سائين اياز شاهه سائين سائين اياز شاهه. سائين آيا ڇا؟ سائين آيا ڇا؟ گذارش هڪڙو منٽ سائين، سائين هڪڙو منٽ. محمد قاسم سومري لاء منهنجي گذارش آهي سڀني کي ته محمد قاسم سومري کي سڀئي انعام جو انائونسر آهي. ٻي ڳالهه آهي ته عبدالرزاق ملاح، رزاق ملاح، يار جو يار هتي سڀ ان جي مهرباني هو. منهنجي گذارش آهي رزاق ملاح جو سڀئي قدر ڪيو. سڀني کي گذارش آهي. رزاق ملاح گذارش آهي ناو تي. واهه ري پير سائين علي حسن. واهه سائين اياز صاحب واهه. پير سائين علي حسن شاهه پيرا چالو جي مونکي راڻو 2000 جا رزاق ملاح گذارش آهي اڳيان وڃي انعام ٿئي رزاق ملاح. رزاق ملاح کي گذارش آهي انعام ٿئي. واهه ري سائين قادر لاکا صاحب واهه. سدا بهار مهيسر سخي تڏي جو توگر يار جو يار. واهه ري چيئرمين سائين قادر لاکا صاحب واهه. پير بل سنگهار ڪل بل رکيو گلدستي کي ۽ اڄ اهو پي ملي آ گلدستي کي. چوي جا وار کار بهادر شورا وا پير مٺاڻ شهزادا پير سائين شفيع محمد شاهه ادا عمل گدا. مان صديق سمي صاحب منهنجي سردار جي ڳوٺ جا آهن آئون سکر جو آهيان مٽياري سردار جاويد سمي صاحب جي ڳوٺ جو منهنجي گلزار صاحب ته ملهار تي دل رکندا ۽ محمد الياس سمي صاحب کي وڏيون مهربانيون پير سائين فياض شاهه پير سائين عبدالغني شاهه پير حماد شاهه سردار عبدالرشيد ڪرمو صاحب پير سائين اياز شاهه پير عبدالله شاهه واري خير بهادر. جٿي لاکو جٿي منهنجي ته سائين دل چاهه شالا ملي پير آفتاب شاهه پير سائين مهتاب شاهه مهتاب سائين جيئي سدائين واه ري واه واه ري واه. مهربانيون پير صاحب بشير شاهه جون مهربانيون پير آل جالو سخت مقابلو سائين ذوالفقار شاهه جو وڏو پير صاحب به پهلواني ڪري وٺو يا ڀلو پهلوان آ وڏو مهربانيون پير سائين جي سين واه سائين جي سجا 2000 مان مون مسڪين تي مهربان اسان گڏ زينل واه زينل واه پير نه لاء تاري خان پير سائين حڪمدار پير صاحب اهڙا سائين سردار عبدالرشيد ڪالمو واه پهلوان واه وڏو مهربانيون وارو محمد هارون واه وارو محمد هارون ڪمار لڳايو تاڙي وڏو تاڙي منهنجي سهڻو سائين سڪندر سائين جيئي سدائين. جيئي سدا ملاح آ ملاح صدام حسين ملاح فوجي. هوشيار سين سدا ملاح ۽ پهلوان چاچڙ ضلعو رحمير خان ضلعو ٺٽو سنڌ ۽ پنجاب جو مقابلو هي وڏو اکيون ٻڌل سو. هوشيار سين سدا ملاح اسان جو معتبر اسان جو منهنجو وڏو حاجي رمضان ڪنور صاحب ملاح خان موجود آهن انعام جو پورو ٿي ويو واه سدا واه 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 فوجي واه لڳي تاڙي فوجي لا جيئو فوجي. ۽ خليفي سائين نور محمد جو 1000 رپيا بل محترم جناب بارا صاحب محمد الياس سمي صاحب جو بل آهي ملاح جو 1000 4000 بل هيڏا 4000 جو بل آهي ۽ خليفو پير محمد سردار 1000 رپيا واري خليفو آوا واري عبدالحميد سردار هئا سخت مقابلو 4000 بل واري سائين قادر لاکا محترم سائين نواز لاکو. واپار ملهار هئا. سخت مقابلا. پهلوان غلام سر پٺاڻ. اچي بلا سدا پٺاڻ بلا داد روشني 500 رپيا بلا راشن خزيار. زوار نواز لاکي صاحب جو بلا 1000 رپيا هيڏا پهلوان عرفان چاچڙ وڏو مهربانيون زوار نجف علي پيروجاڻي صاحب جون مهربانيون سخت مقابلو زبردست خدا جو. هن سر اها نوسر ويٺو آ، اسم خدا شگر پاڪ جي امير بس زميندار مٽيز رهيو يار جو يار پاء. ادا مشتاق مڱريي سڀن کي اپمان پيو ڪيان سيٺ حاجي رمضان پنهور کي ته مشتاق مڱريو امير آ نواب آ قسم خدا جو حاجي. مقابلو پهلوانن جو. ابا توڻي عمر اچي مل ٿي وڃي بابا مل ٿي وڃي مل ٿي وڃي. اتان مل کا ڪري ڏيکار دل کا منهنجي ٺار. چيئرمين قادر بخش لاکي جو 1000 رپيا، محمد خان جوکيو جو 1000 رپيا، اهي مون تي به آهن. سائين بچل شاهه جو 1000 رپيا، اهو مون تي به آهي. غلام حسين پٺاڻ جو صادق صاحب جا 2000 رپيا، 2000 لالي ۾. مون کي هونئن ئي 5000 خرچي ڏيندو آهي. آئون هونئن ئي دادلو آهيان. ٻڌو نه صادق صاحب سان اسان جون هجون آهن، اعليٰ حياتي ڏيس. حاجي رمضان پنور شڪي يارن جو يار، ان جو سائين اياز شاهه تي 1000 ۽ مون تي 1500 تاڙي لڳي. آئون وري 500 سوايان دادلو آهيانس. هاڻي ڀلي جوڙي بخش رسول الله بخش جيئن زلفا مستاق جو. 500 رپيا ان جو به سائين اياز شاهه تي تاڙي لڳي ۽ مون تي به تاڙي لڳي ڪافر تاڙي لڳي. پير سائين شفيع محمد شاهه جو خان محمد شوري تي 1000، مون تي 1000. سائين بچل شاهه جو 1000 آهي، مون تي پير سائين شفيع محمد شاهه جو. سائين نور محمد سنجار جو به 1000 رپيا. ابا ابا سائين جي مل تي رضا ڪنهن ڏينهن نه ڪج نه يار. ابا ڇڏ پير کي ڌڪ لڳل هاڻي ائين نه ڪر. هيڏانهن وريلن لاء نه کڻي وڃ ڀاء هاڻي ڇڏ ڳالهه. اي ڇڏ. ابا هتي ملاح کڻو ٿو ڦٽائي. ابا ڪا ڳالهه ڪونهي مل ۾ ڌڪ ڏبو آ ان ۾ ماڻهو ڪونه. ڀاء علي نواز لاکي جو 1000 رپيا بل آيا شاهه تي 1000 رپيا مون تي. هاڻي اهو مون سان وڙهايو جنهن منهنجو شاگرد بيل ماريو آ. هن منهنجي غيرت آهي ته مون سان مل وڙهي ته اڄ پارسل ڪريان. نه هاڻي سائيٽ تي ڪونه هوندا. هي مل ئي اسان ۾ خراب آ، خراب مل اهو آ. پر پنهنجا چريا به ڪونه ڇڏبا آهن. هاڻي هي جيڪو پير ٿر جو آ، پاڻ مسلمان آهيون، مسلمان بنا رحم هي پرديسي ۽ شاگرد منهنجو هن سان وڏي ناجائزي ٿي آ. اوهان کي گهر. وڏي منشي صاحب جون وڏيون مهربانيون جنهن مون کي به انعام موڪليو 1000 رپيا ۽ محمد حاجي ميمڻ صاحب جي محمد حاجي جمن ميمڻ صاحب جون وڏيون مهربانيون محترم حاجي محمد جمن ميمڻ صاحب سخت مقابلو. دوستو هاڻ بل آهي موٽر جي لاء به ها محمد صديق بادشاهه سمي صاحب جو ٺار بار جو بل 1000 رپيا موٽر جا وڏو غلام مصطفيٰ جوکي صاحب جو ٺار بار جو بل 1000 رپيا موٽر جي. پڙهيو لکيو پهلوان موجود آهي سائين تي بل هجڻ کپي هي پيرن جو ميلو آهي. وڏيرو علي نواز لاکو پهچي ويو آهي. دوستو هاڻي ملهه کي ٿورو ٽائيم ڏيو آيل مهمانن ۾ ادا ٿورو آبادي آبادي محترم سائين سخي. جوڙي انتهائي وڏا قابل احترام هن محفل جا مور شهزادا مهمان خاص انتها خان صاحب محمد صادق ميمڻ ۽ سائين محمد حاجي محمد رمضان پنهور صاحب انتهائي وڏو مقابلو پهلوان سخت مقابلا پير سائين ليسر جا پير سائين شفيع محمد جا پير سائين صوفر جا. مهربانيون وڏو منشي صاحب محمد يوسف هڱوري صاحب جون مهربانيون واري ملهار واه واري مهر واه پهلوان ملهار واه واه محمد يوسف. هي ملهار شيدي سان ٻاهرين ملڪ جا گهرايو آ. قسم خدا جو اهڙو ماڻهو آهي منهنجي سنڌ ۾ ڏيکاري ته اٿئي. پري ٿي ويهه گاڏي گهراء هوشيار ٿي راشد گڏجاڻ ان جي پويان اچي فوجي اچي فوجي ميدان تي اچي فوجي پنجابي ميدان تي اچي پوء ٻيو اڄ ڪير به ميدان تي نه اچي ائين جيڪو به ايندو اهو پنهنجو ذميوار پاڻ هوندو. هوشيار ٿي راشد گڏجاڻ موت جو ٻيو نالو مجو راشد گڏجاڻ هاء ري هاء هاء ري هاء راشد گڏجاڻ آيلن مهمانن جا اسان تمام ٿورائتا آهيون. جي گادي نشين سائين سڪندر شاهه، پير بچل شاهه، سائين علي حسن شاهه سڀني جا ٿورا سائين انهي فرزند جا جن پنهنجي ميلي کي هميشه چار چنڊ هڻندا آهن پنهنجو تاريخي ميلو آهي خير شاهه بابا جو اسان سنگهارن برادر جا ٿورا ٿا آهيون. هل هل.